واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ ما باز جاگہ اشکتا کہ سید کہ یکے لوگا کیت ایں، مرچی دور خیر زانگ بھی نہ بس سید کئے۔ سید یکے لوگا کیت ایں تو آئی دیما جو ہستیں چہ کہ جنک ہستاں، جنی آدم ہستاں، غیر محرم پردہ مکناں۔ اے حدیث اور قرآن چہ اے گپ ثابت ایں؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تھا بیان فرمانی، يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اللہ رب العالمین بیان فرمانی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، حکم بدے وتی لوگ بانکاں، وتی جنین زہگاں و مسلمانانی جنیناں کہ يدنين عليهن من جلابيبهن، کہ وتا مان پوشنت گوں وتی چادراں، یعنی وتا مان بپوشت گوں وتی چادراں۔ جلباب ہما گدا گوشاں کہ آ کلیں بدن ءَ مردم ءَ چیر بداں، یعنی چہ سرا بگر تاں پادا مکمل آئے، اے گٹ و گلو، اے دست، اے جاگہ درہا مکمل چیر بہ بنت و ہچی ظاہر مہ بی۔ چدا چہ ہمے معلوم بی کہ نامحرمانی کرا پردہ کنگ ضروری و المی ایں۔ اگاں یک مردمے پردہ مکن، آ سک گناہگار ایں اللہ رب العالمین ءِ کرا، آئی ءَ وتا ہم گناہ رسی اور دگرا ہم گناہگار کن۔ اور ہمے وڑا مرچی یکے ڈیزائن ءِ پردہ در اتکا، سک باز نقش و نگاراں، خوبصورتاں، لہتے تنکاں، اے ہم پردہ ءِ حکما نیایاں۔ پردہ ءِ اصل مقصد ہمشیں کہ مردم ءِ، جنین آدم ءِ ہما خوبصورتی جند چیر بہ بی۔ یکے پردہ ءِ گورا کن، پردہ جندے خوبصورت کتا، پردہ ءِ اصل مقصد نہ بو۔ پردہ ءِ اصل مقصد ہمشیں کہ آئی ہما جندے خوبصورتی ہچ وڑا ڈنا مہ بی۔ اور ہمے وڑا اے حکم یک عام حکمے۔ اشی تہا نبی ہم گونا اور عام مردم ہم گونا۔ ہنچو کہ صحابہ رضی اللہ عنہم اجمعین آہانی جنیناں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پردہ کتا، دنیا ءِ تہا چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شتریں شخص ہا نے۔ افضل تریں نبی، شتریں شخص اے کائنات ءِ تہا آ کہ ہستیں ولی اللہ، اللہ ءِ دوست، اللہ ءَ چہ نزیک تریں آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ صحابیات چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہم پردہ کناں، پردہ اش کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگی ہم چہ صحابیاں پردہ کتا کہ ہما کہ اللہ بیان فرمانی، امتحن اللہ علی قلوبہم، آہانی دلانی پاکی و صافی ءِ گواہی اللہ رب العالمین ءَ داتا۔ مرچی ما گندیں بازیں مردم اگاں چہ وتی یک رشتہ دارے ءَ پردہ نہ کن کہ اشی دل صاف ایں، مئے دل صاف ایں، پردہ نہ لوٹی۔ یکے دل ستر صاف ایں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، چہ صحابہ کرام ءَ آئی دل صاف تر بوت نہ کن کہ صحابیانی دلانی امتحان اللہ ءَ وت گتا، اللہ قرآن ءَ ذکر کن اور بیان فرمائنی کہ اللہ چاہاں راضی اور آ چہ اللہ ءَ راضی۔ یعنی ہچ چوشیں دلیل نی کہ یک مردمے مثلاً سید، مئے ملک ءَ و سید و نی، اے درو انچیں دروگاں ہر کہ پاد کہ وتی نام دیما سیدے بدن، سید، سید مانا چے؟ سردار، عربی زبان ءَ قوم و راج ءِ مستر، ہما کہ قوم و راج ءِ تکلیفیانی گوما تکلیف بی، آہانی ہم کوپگیں، آہانی نصرت و کمک ءَ کن، ہمشی ءَ گوشن سید۔ سیدے کہ اگاں یکے نام دیما سید ات، چی مانا اے نہ کہ آ چی اہل بیت ہم بو۔ مئے گا ہر کہ وتی مئے ملک ءَ ہما کہ نماز نہ کنن تو دین اسلام جندا نہ زانن چی اے سید، آ ہوں سیداں۔ اور مہلوک کے ذہن ہنچو خراب ایں کہ ہمشانی دیما ہم رو وتی حاجتاں پیش کنت، وتی کاراں کن، مہلوک کے پلگ و ورگ و لوٹگیں غریبانی و مہلوک جہالت ءِ تہا ایں۔ البتہ پردہ کنگ ہر شخص ءِ دیما کہ آ تئی نامحرم ایں، آئی دیما ترا پردہ کنگی، آ سید ءِ شر، آ عالم ءِ شر، آ ڈاکٹر ءِ شر، آ واجہ ءِ شر، آ تئی بازار مستریں شر، چونیں مردمے تئی محرم نہ انت، آ جنین آدم ءَ آئی دیما پردہ کنگی انت۔